وحید عزتیه دانشجوی شهری قروه سالتا بان لیلاخیم احمای 50 قرولاه 50 لسال 1387 لناو عرصی روباتیکا و فناوری های نوین ورودم کرد. سال 88 لسطح شهرستان خمانه گروهی مندل علمی و شروع من کرد به استعدادیابی و جذب کسانی که علاقمندن در حوزه روباتیکا تک فناوری های نوین که فعالیت کن. مجموعه ایما لحوزه استعدادیابی جا فعاله. ایما مثلا بو که استعدادیابی که هست لسطح وستانه پیاکین دیهات المختلف سطح الشغل مختلف اجین و او منعضله و مستعدن يعني لحاظ مالية وضعيف النيان تانية لناو دور المختلفة الشركات كان أشين باتوجو فراخانة لي ويا برسجولي كان لناو سطح الشارع يا لناو سطح الديهات ولا بيانا كان مثلا نمونة بيسمان لعوايق ننزي كاميرانا يا عوايق أطراف قروة سنة أفراد مستعد كل حالة حاضرة مشغولة ماركت سازيا يعني كارلي يعني أنجام ده بخاطر وك نيان تانية بروزيبان متاسفانه پنهان مانه ولی موانع جذب کن انترین آموزشیانه و لقالب تیم ولی منسجمه ابو جشنواره ملی بین‌المللی یا جهانی اعزامیانه که نام مجموعه خمانی مایسه سری لهاوکارگان من هن که مخصوص بحث استعدادیابی است اتن او افراد لسطح السنی فرخوار و شناساییانه کن ایانترین جذبیانه کن آموزشیانه و بعد از اینکه آموزش کن لازمیاندی أيانترين لقالب التيم المختلفة لرقابتها المختلفة الملي وبين المللية حضور بها كان. گروهی ما لحال حاضر لبن طرح خودروی برقی و کارم خودروی برقی ما جوازی تکو خودرو انترا واسه کیمل لقیق من لنام خودرو سیدان سوخت من بی يعني همزمان و خودروها بتانه لجيل مختلفة بتوجه كمبوديلي كهسمان لسطح كشور مانا وبحث سوخت برقي إما بتانه لسوخت اللي لو شارع يعني لو نقطة استفادة كأنت دسترسي فيها كا وشارجها برقي.